ماشاءاللہ، قطب فریدی ہے۔ اچھا۔ مبین شاہ ہے۔ اچھا۔ سید جواد حسین شاہ صاحب بھی ہا۔ واہ سئیں واہ۔ ہاں، سید سجاد حسین شاہ صاحب بھی ہا۔ ماشاءاللہ۔ جام رشید صاحب اناڑی ہن۔ اچھا۔ خوش ہو سئیں۔ کیا حال ہے دوستو، ٹھیک ہے؟ اے سئیں میرا پیارا بھائی ہے، محمد ندیم ایندا ناں ہے۔ السلام علیکم دوستو، welcome to back another vlog۔ دوستو، کافی عرصے توں بعد اساں اڄ ول آ ڳئے سے تہاݙی نگری دے وچ حاضر تھی تے، تے لہٰذا اڄ دا ساݙا جیڑھا ولاگ ہے، تے اڄ ساݙا ولا اڄ ہی سبزی دے حوالے دے نال ولاگ ہے۔ اصغر بھائی، سارے تیݙے جیڑھے گاہک ہن، سارے پچھدے ہن، "بھئی اصغر بھائی کیݙے ڳئے؟" میں آہدم کہ یار، اے کم جیڑھا درزی والا ہے، اے کریندے۔ شادی ہے ساݙے مارکا دی، منڈھے مارکا دی شادی ہے، تاں واسطے اتنی کپڑے آ ڳئے ہن ساݙے کنے، تے کپڑے دی سلائی دے وچ اساں مصروف تھی ڳئے سے، تاں واسطے سبزی جیڑھی ہے، اساں کئی ڄاݨے واسطے ختم کر ݙتی ہے۔ باقی ساݙے علاقہ جیڑھا ہے، ساݙے علاقے والے جیڑھے مطلب کہ ساݙے کولوں کوئی سبزی گھن ویندے، او پریشان ہن کہ یار تساں سبزی نہیں ویلیندے، ساݙی تک شام دی کنی نہیں پکدی۔ تاں واسطے میں ایکوں ولا آکھیم بھرا کوں، میں آکھیا یار کوشش کر سبزی لا، چلو میں کوئی میں چلیساں، توں اپݨا کم کریں۔ اے ول اڄ سبزی چا آئے تے اے مجاہد کٹیا ویندے وے۔ اے ݙاڑھی کل میݙی بڑی ہے۔ حاجی اللہ بخش چنیا صاحب آ ڳئے، انہیں نال ملاقات کرنوں۔ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ خوش ہو سئیں، ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ اللہ دی رحمت۔ سݨاؤ سئیں، کل شادی ہے ماشاءاللہ۔ شادی ماشاءاللہ قطب فریدی ہے۔ اچھا۔ مبین شاہ ہے۔ اچھا۔ سید جواد حسین شاہ صاحب بھی ہا۔ واہ سئیں واہ۔ ہاں، سید سجاد حسین شاہ صاحب بھی ہا۔ ماشاءاللہ۔ جام رشید صاحب اناڑی ہن۔ اچھا۔ تے اچھے اچھے شخصیات ٻئے وی ہن، گبول مارکا ہی ہن۔ اچھا۔ تے بہترین شادی دی شفٹ لڳی ہے، ٻکرا ہا۔ اپݨا ایم پی اے کیا ناں سئیں؟ کیڑھا ایم پی اے سئیں؟ سردار عامر نواز خان صاحب۔ کائنا، او کائنا۔ اچھا۔ او کائنا، او کائنا۔ ٹھیک ہے سئیں، حاجی صاحب کنوں اساں شادی دے بارے پچھݨا، مطلب کہ سیاسی ماحول دے بندے کیڑھے کیڑھے ہن۔ اساں ہݨ ویندے پئے سے، کتھاں ڄلدے پئے سے سئیں؟ پٹرول چاوݨ۔ اساں ویندے پیوں پٹرول چاوݨ وچلے دے شہر۔ اتھاں ویسوں تاں ولا تہاکوں ݙکھیسوں ماحول۔ حالی فی الحال اساں رستے دے وچ ریڈی آف ریڈی ہے۔ اے پچھلا جیڑھا تساں ݙٹھا ہوسو، اتھاں پھر اساݙا شہر ہے، مطلب کہ بڑے شریف دا شہر ہے۔ ملک ندیم کول، جتھوں کہ اساں پٹرول چاوݨا ہا، اساں اوں جگہ دے اتے دوبارہ موجود تھی ڳئے ہیں۔ اساں اپݨے ای ٹی سی دفتر دے اتے موجود تھی ڳئے سے۔ تاں ول ہݨ بھائی ندیم نال وی ملدوں تے انہیں کوئی مطلب کہ امپریس کرے۔ وعلیکم السلام۔ خوش ہو سئیں۔ کیا حال ہے دوستو؟ ٹھیک ہے بھائی؟ اے سئیں میرا پیارا بھائی ہے، محمد ندیم ایندا ناں ہے۔ تے اے اپݨا اتھاں پٹرول دے تے ہوندے، میں ایکوں پٹرول ول چاوݨ آندا رہنا۔ ہاں سئیں۔ ہاں سئیں۔ ݙیو ول پٹرول۔ 30 لیٹر ݙے ݙیو۔ تہاکوں میں ریٹ we ݙکھاواں چا، ریٹ کیا لڳا کھڑے اتھاں کر۔ دوستو بھراؤ، خان بلے the rate ہے، اوریجنل ریٹ ہے سئیں۔ ایہو لڳا کھڑے 218 روپے۔ 218 روپے ریٹ لڳا کھڑے وے۔ ہاں، 30 لیٹر کو۔ جی ہاں، بھائی کوں پیسے وی ݙیندا پیاں۔ اے وی تاں زیادہ میں ایہو نہیں کرنا، کھلیندا نہیں پیا۔ تاں واسطے والا تاں ٹھیک نہیں ہوئی۔ میں اے ݙکھیندا پیا اپݨے، مطلب کہ جیڑھے ویور ہن، ݙیہدے پئن، انہیں واسطے ݙکھیندا پیا جو کل کوں ایں نہ ہووے، مسئلہ نہ بݨے۔ ہتھ تبدیل تھیا کھڑا، تاں واسطے موبائل پٹھا جھلی کھڑا۔ السلام علیکم یاسر بھائی۔ اے سئیں پچھلے پھیرے ہیں کنوں میں پٹرول چا ڳیا ہاں۔ خوش ہو سئیں؟ ٹھیک ہو؟ اے وی مطلب اے ݙو پارٹنرشپ ہن آپس دے وچ۔ اے ݙیکھ گھنو سپیڈ گھٹ چلدی کھڑی ہے، بھاویں تیز چلدی کھڑی ہے۔ اچھا۔ ساݙی بالکل فٹ ہے۔ فٹ ہے۔ ایندے دا ڈھکݨا ݙے تے ولا ڄلوں۔ اے سئیں تہاکوں میں شہر ݙکھوا گھناں، پھرول گھنے۔ اے اڳی تے تاں نسے ویندے، ویسے اڳی تے شہر اڳی تے۔ اے تاں ویسے درمیان تے پمپ۔ پمپ دا ناں کیا ہے وے؟ درانیہ خان پٹرولیم سروس۔ گھر گھن تے ݙے ڳئے گاجراں۔ ہاں۔ مٹر۔ مٹر۔ کیا تاریخ ہے؟ اڄ 19 تاریخ ہے۔ 6 مہینے سال لڳ وے۔ تاں واسطے اساں ہݨ پٹرول پوا کے تے ہݨ ویندے پئے واپس ݙو روانہ۔ اساں ہݨ سئیں واپسی روانے تھیندے پئے سے۔ تاں ول دعا کرے وے اساں کہ صحیح سلامت پڄ ونڄوں جگہ تے۔ میں ڄلدے پیوں ول اللہ دے حکم نال، اللہ دے کرم نال۔ اے سئیں ٹرالی دا مسئلہ بݨ ڳیا تے اتھاں کھڑ ڳئے سے، بھئی اللہ واسطے کوئی کن ساکوں روکیا نہ ہی، ویسے کھڑے سے۔ ساکوں ایویں یار ٹرالی دا مسئلہ بݨ ڳیا تھوڑا جیہا۔ ہݨ ولا اساں تو ٹپدوں گزردوں، ٻیا کیا۔ ہݨ ویڈیو دا تہاکوں نسے ݙکھیندے جو کیویں گزردوں، ڈھے پوں متاں، تاں انتظار کرے۔ اس ویڈیو کا نیکسٹ پارٹ ضرور آئے گا، انتظار کیجیے گا، سبسکرائب لازمی کریں۔